65 مىليون يىل ئىلگىرى دىيامېتىرى تەخمىنەن 10 كىلومېتىر كېلىدىغان بىر كىچىك سەييارە يەر شارىغا سوقۇلۇپ، يەر شارىدا غايەت زور يەر تەۋرەشنى كەلتۈرۈپ چىقارغان. بۇ قېتىمقى ئاپەت زور مىقداردىكى جانلىقلارنىڭ يوقىلىشىغا سەۋەب بولغان. پۈتۈن ئەتراپ ئىس تۈتەك بىلەن قاپلانغان. پۈتۈن يەر شارى قاراڭغۇلۇققا قەدەم قويغان. كۈچلۈك يەر تەۋرەشكە ئەگىشىپ، دېڭىز ئوكياندىمۇ زور دەرىجىدە دېڭىز تاشقىنى پەيدا بولغان. بۇنىڭغا ئەگىشىپ، ئاتموسفېرادىمۇ ئۆزگىرىش پەيدا بولغان. يەر شارىنىڭ تېمپېراتۇراسىنىڭ ئۆرلىشىگە ئەگىشىپ، جانلىقلار كەڭ كۆلەمدە ئۆلۈپ كەتكەن. ھەتتا يەر شارىغا 160 مىليون يىل ھۆكۈمرانلىق قىلغان دىنوزاۋرلارمۇ بۇ قېتىمقى ئاپەتتە نەسلى قۇرۇپ كەتكەن. مانا بۇ تارىختىكى بەشىنچى قېتىملىق جانلىقلارنىڭ يوقىلىشى. ئۇنداقتا بۈگۈنكىدەك ئىنسانلار پەن تېخنىكىسى تەرەققىي قىلغان ھازىرقى زامان جەمئىيىتىدە بىر كىچىك سەييارە يەر شارىغا سوقۇلۇپ كەتسە، ئىنسانلار ھايات قالامدۇ يوق؟ ئالدى بىلەن شۇنى بىلىشىمىز كېرەككى، ئەمەلىيەتتە يەر شارى ئاللىقاچان تاغ جىنسلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىماقتا. پەقەت بۇلارنىڭ بىر قىسمىنى يۇپىتېر ۋە ئاي شارى توسۇپ قېلىۋاتىدۇ. يەنە بىر قىسمى بەك كىچىك بولۇپ، يەر شارى ئاتموسفېرا قەۋىتى بىلەن قاتتىق سۈركىلىش يۈز بېرىپ، يەر شارىغا چۈشكۈچە كۆيۈپ تۈگەيدۇ. ئادەتتىكى ئاتالمىش ئاقار يۇلتۇزلار ئەنە شۇلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇلار بەلكىم قىسمەن زىيان كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن، ئەمما پۈتكۈل يەر شارى ئېكولوگىيە سىستېمىسىغا نىسبەتەن تىلغا ئالغۇچىلىكى يوق. يەر شارى ئېكولوگىيە ئاپىتىنى كەلتۈرۈپ چىقىرىدىغان كىچىك سەييارىلەرنىڭ كۆپىنچىسىنىڭ دىيامېتىرى 1 كىلومېتىردىن كىچىك بولمايدۇ. ئالەم بوشلۇقىدىن كەلگەن كىچىك سەييارىلەرنىڭ سۈرئىتى ئىنتايىن تېز. ئۇنىڭ ئۈستىگە ئۇلار ئېلىپ ماڭغان ئېنېرگىيە بىزنىڭ تەسەۋۋۇرىمىزدىن ھالقىپ كېتىدۇ. بەلكىم يادرو بومبىسىنىڭ نەچچە ئون مىڭ ھەسسىسى، ھەتتا نەچچە يۈز مىڭ ھەسسىسىدىنمۇ ئېشىپ كېتىشى مۇمكىن. شۇڭا بۈگۈنكى كۈندىكى پەن تېخنىكا كۈچى ئارقىلىق بىر قىسىم ئالەمدىن كەلگەن تاغ جىنسلىرىنى ۋەيران قىلىش بىر قەدەر مۇمكىن بولمايدىغان ئىش. ئۇلارنىڭ كېلىۋاتقانلىقىنى يېتەرلىك ئارىلىقتىن بايقىيالىساق، ئۇ باشقا گەپ. لېكىن ھازىرقى پەن تېخنىكىدا ئۇنچىۋالا ئارىلىقتىن ئۇلارنىڭ كېلىۋاتقانلىقىنى بايقىيالمايمىز. ئۇلارنىڭ ھەقىقەتەن يەر شارىغا قاراپ كېلىۋاتقانلىقىنى پەرقلەندۈرگىلى بولمايدۇ. ھالبۇكى، بىزنىڭ كۆپ ئۈمىدسىزلىنىشىمىزنىڭ ھاجىتى يوق. چوڭ ماسسىلىق كىچىك سەييارىلەرنىڭ يەر شارىغا سوقۇلۇش ئېھتىماللىقى ئىنتايىن كىچىك. يەر شارىنىڭ نەچچە مىليارد يىللىق تەدرىجىي تەرەققىيات تارىخىدىمۇ نەچچە قېتىم ئۆزگىرىش بولدى، خالاس. ئەگەر ھەقىقەتەن شۇنداق بىر كۈن كەلسە، بىلىشىمىز كېرەككى، پۈتكۈل ئالەم ئىچىدە يەر شارى ھېچقانچىلىك نەرسە ئەمەس. ئۇ پەقەت بىر مىكرو چاڭ-توزاڭ، خالاس. مىكرو چاڭ-توزاڭدىكى باكتېرىيەنىڭ ھايات-ماماتلىقى ئالەمگە نىسبەتەن ھېچقانداق تەسىر كۆرسەتمەيدۇ.